مس لڑائی کت پہ ون آئی امس گھر واجن پردس مز ہوتن گوڈ اجازت امس بول سا کم پروچن یہ پردس مز آئی تم ہوت ودن دپن مے یم ریت گئی خاندرس دپن تہ چھس پے لڑائی کت پہ گمس کت پہ دپن یش مے دپن وضو کر یتہ اس چھ وارین جوانن کیوم یہ بوجو لگس دپن یش مے دپن وضو کر کیا کر پتہ چھم تھون قران حلمس مز دپن ژون پوز یل ژ انہری چھ اسک چکت کت اوسی غلط تعلقات چلن یہ ہیک یتہ اسد اڑن کیوم مز کر گھر واجن خاندار موبائل چک مز کر ہوم چک امس طلاق گھن چھا میون جگر گوش یل نکاح گو نا کس تمس دیو تیوت محبت تمس گھ پتم ہسٹری گھن مشتم نا کہ پتم پرسس یل تمس پتم بیک پرسن تیل گھن نا لڑائی شرین پی نا تاون بچار فیوچرس تیل کیا کر یوت نکاح گو پات کن کیا غلطی تمس گمس کیا نا گمس تر کر پار دو سوچن شیڑن آئند دمس تیوت محبت تمس گھن پتم پیون یاد اچھ تگان محبت دون ماتک ہارو نت والی بال پنچس مز تیس نم لڑکس زر جوڑا آ لوگن ہمس گھر لائن یل سڑکہ پہ کس پوچھ پہ کس لائن امیک مطلب گو اس مرد گھر واجن پہ ات تل سہ دے مرد نہیں ہوں میں مردانگی سے ہار گیا ہوں چھا محبت مے دس اچھا تیل کرو اکم دن کیا مس تلا لگے آز کر ووزو ٹھنڈ قرآن حلمس کت مس آز کر قسم ٹھیک انہر کر یہ سوال برابر قرآن قانون چھنا بدکارس کم یل مس آز کر قسم ام سی بدل ٹھیک کر دون ون ٹھٹر یہ گئے صبح پہرس کھنڈس کیا گئے صبح پہرس میون جگر گوش ہاں کس جوانس گھر انہر غلطی کیا گھس پہ کر توبہ انہر اللہ تعالیٰ دی تمس صالح جوڑ کیا دس مگر نکاح تہ رود بدکاری مز خاندر کرت تو بدکاری مز مبتلا ضرور کت پہ چھاڑن گھر واجن پانچن ورین روزان جوان بدکاری مز ساری ہی تہجد گزار تو جوانن مز اللہ اللہ کرن ول تو بس کر جوان تمن جوانن ہز کت پانچن ورین روزان بدکاری مز پہ کر مولوی صاحب ات منگ دعا کیا صالح جوڑ گھر اللہ تعالیٰ عطا ون بدکاری مز مبتلا سہ کت وس تم آسمان وسان چھا میون جگر گوش پنس کردارس کرو روش اللہ تعالیٰ کر تو صالح جوڑ عطا اور یہ صالح جوڑ اس کس پسند رسول اکرم